بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا إمام المنتظر الأجل، يا إمام المنتظر الأجل. مولا سجاد وانگو آئے پنج تن دی یاد وانگو، مولا سجاد وانگو آئے پنج تن دی یاد وانگو، آئے ہر دم سوگ منیدا پیا آج تائیں نیر ونگیدا، امام مادی مولا سجاد تجھے پردے وچ رہ کے ہائے نام سجاد دا لے لے کے، کیویں ٹریا واسی شام دے وچ جڑا ظلم شمر دے سہ سہ کے، امام مادی مولا سجاد وانگو ہائے پنج تن دی یاد وانگو، یا امام المنتظر الاجل، مولا باقر دم سجاد دا پاک امام نو بھلنا نہیں، امام مادی بقیات اللہ امام زمان فرماتے ہیں، میرا سلام ان رخساروں پر جو شمر کے تماچوں سے نیلے پڑ گئے، اور میرا سلام ہو سلام اس معصومہ کے چھدے ہوئے زخمی کانوں پر جن سے خون جاری رہا، سین سکینہ شمر تماچے کھا
کے بک بک روندی ستر قدم تے بین زینب ہے ویر دے قتل کجیندی کشکا تے تیر بج گئے ہے لاشا تے گوڑے بج گئے ایمیں زیار تے ناہی اپنے دا امام مہدی مولا سجاد ظہور امام زمانہ ہووے کافری ارزاں کردا کر ذکر مقدس پاک حسین دا ماتمی ماتم کردا پنج تن ذکر غلامی آئے رب دا فرمان ڈسے دا امام مہدی مولا سجاد واہ اے پنجبن دی یاد واہ مولا سجاد واہ اے پنجبن دی یاد واہ اے ہر دم سوگ منیندا پیا اج تائیں ویر ونگیندا امام مہدی مولا اللہ جل